Aslama, je suis dû par un problème informatique, l'ismajbert Bakma, sciences techniques, d'ordre Alphine, Spartache. Donc, le problème est cool. Une station de radio lance chaque début de semaine un concours hebdomadaire intitulé Hit Parade pour classer 5 titres de chansons qu'elle propose à ses auditeurs et affiche le résultat du classement le samedi. Mais, un décliné, 5 titres. Classement. Résultat de classement. B. Tout au long de la semaine, un responsable de la station reçoit par téléphone les propositions des participants au concours parmi ses auditeurs qui sont appelés à choisir le titre préféré afin d'ajouter à son score 3 points. Donc, 3 points. Pour obtenir le classement final des 5 chansons suite à la participation d'un nombre donné des auditeurs de la station, on se propose d'écrire un programme qui permet de بيه توصلنا شوف شنو المطلوب منا توا لازم يكون واحد مركز شوف لي بوان هذم كل بوان شنو المطلوب مني remplir un tableau T1 remplir سطروها معناتها عنا تابلو باش نعبيوه اللي هو نوتي T1 par les 5 titres des chansons. 5 titres. Sachant qu'un titre est composé uniquement par des lettres alphabétiques et des espaces. Donc, à la dernière condition, titre qui est les icônes, les icônes, proof, ou faravad, espace, carreau. Saisir, donc je n'ai le nombre n de participants avec n, je trouve entre 5 et 100. Point, comme on a point 1, point 2, point 3. Générer, maintenant, au tableau, je dis, un tableau T2 représentant les scores, je confie score, des 5 chansons en ajoutant 3 points. Et on va aller à l'année. Nicole m'a dit chanson, il était 3 points. Au score, de chacune si le numéro qui lui correspond a été choisi par un participant. Ce numéro est un chiffre allant de 1 à 5. Bon, on a déjà le 5 salaire. Donc, on va choisir le numéro 1, 2, 3, 4, 5. On va choisir le numéro. Le numéro Rebecca, il est de 3 points. C'est une chanson. Représentant l'emplacement de la chanson dans le tableau T1. Fatra, le tableau 1, T1, fi. Tableau T1, je confie 5 à vous. 1, 2, 3. 4 et 5. Ou que le chercheur numéro, l'irtar n'a pas 1. Maintenant, T1 de 1. Web chute de 3 points. L'irtar n'a pas 4. Maintenant, T1 de 4. Chute de 3. Ouais, c'est comme ça. Bah, afficher. On a affiché le classement des chansons comme indiqué dans l'exemple ci-après, en commençant par le titre de la chanson ayant le plus grand score.
نعملوا افيشاج اللي عنده اكبر سكور هو الاول. نحن نمشي بعد ما كملنا اعطينا كل واحد سكور متاعو باش نرتبوهم. إلي أنوتي que les chansons ayant un même score auront un même rang dans le classement. Par exemple, les chansons score, chanson numéro 4 et 3, qu'on a un score, donc, chier le 9 article de classement. Exemple, pour un T1, qui T1 de 1, happy, sorry, nous chiamo Rosa Hello. Et un nombre de participants N égale à 11, ayons fait les choix suivants. V. Anna, les participants, couleur chanarta. V. Et T2, chanarchiartine. J. ou Nahna, T1 de 1, choufou 1. Là où je voulais n'ai qu'un hat 1, n'arrête pas marra. نلقاو مرة الآن موجودة مرة اثنين ثلاثة وقلنا نحن كل ما واحد يختار حاجة يختار نيو شونسون شنو يصير نعطيوها في سكور 3 بوان دونك عندنا 3 ثلاثة مرات تختار الواحد كل واحدة 3 دونك 3 في 3 9 فوالا 9 ولا تحسب هكا 3 مع 3 مع 3 تعطيك 9 باهي تعاود 3 مرات كل مرة 3 3 في 3 9 باهي نشوفو 2 مثلا وقتاش عندنا 2 لان ما فهمناش لنا 2 دون كل مرة 3 و 3 6 3 × 2 = 6 فوالا 6 ب نشوفو اللي بعد عنا نمرو 3 مفهمش بالكل اختارو حد دونك 0 خذي 3 معناتها اللي ما يختاروا حد يقعد السكور نتاعو زيرو ب بعد أربعة لنا مرة جوج كهو ستة دونك فوالا ديما ليكزومبل اللي يسهل عليك كيف تخدم تفهم ليكزومبل حاول تكتب كود يعطي الريزلتا اللي نفسرو ليكزومبل بعد عنا 5 مرة 2 3 4 4 في 3 12 دونك 12 بعد البروغرام شنو يعمل يجي يعملك كلاسمون رون 1 باش ياخذ أكبر وحدة اللي هي يعني 12 اللي هي T1 de 5 là où je l'ai T1 de 5 Marbout à Bishkoun Hello Ok, quel est l'autre Faites bien aller ici On a 12 On a pris le même rond Il y a 3 2 T2 T2 de 2 et T2 de 4. Et nous avons 12. Nous avons le même score 7 à 7. Donc les filles, ils jouent le même rang. Vous devez se fermer et touch. Bien. Vous
طبيعة الصفر بشي يجي في الآخر اللي هي عيبان كات. دونك في وضعنا هون 1 2 3 4 5 أنا 4 كهو خاطر فما واحدة من فما جوز جيو في نفس الغون الصفر في الآخر آخر واحد كملنا شنو الكيستيون قالك اناليزي لو بروبليم اون لو ديكومبوزون اون موديول اكريغ لي الجوريثم اي لي تابلو دو ديكلاراسيون ريلاتيف او موديول اون فيزاجي. شوفو كوريكسيون اناليزي لو بروغرام برينسيبال نون هي باراد ريزولتا بروك افيشي تي 1 تي 2 بروك شانسون ان تي 1 Proc score T2 N, Proc trier T1 T2 N, Proc saisir N, fin, 8 parades. B. Tableau T1. T1 refiche les chansons. T2 refiche les scores. Qu'on le mine de même taille. الاثنين 5 فيهم انا واحدة 5 شين والاخرى 5 ونتي بيان سور فوالا كان تي 1 تي 2 كيف كيف لان عندنا 5 ولان عندنا 5 اليمون نمبر دي اليمون هو بي واحد شانسون الاخر سكور لي اونتي سيزير اهي ني جبناهم الاسامي اللي هنا هذو عندك اللي سطرناهم لنا سيزير فوالا هاكا اللي تولي عندك خوك سيزير ان ليش نحنا سطرناهم كلمات هذو خاطر باش نستعملو بعد في الكود رومبليغ تابلو جينيري تابلو دونك كل ما يكون عندك يقول لك باش نعملو كلاسمون و تترتب كل سوا من الصغير للكبير ولا من الصغير من الكبير للصغير راه باش في الكود باش يكون عندك بروك تخيي ديريكت afficher score انا زيد score شاطر score هذاك واضح سيزير لي قلنا حسنا و لي شونسون سيمي لي شونسون في التابلو تي ان في الاخر افيشاج تي ان تي دو بي دي الالغوريثم دي موديل انفيزاجي des modules chansons. Pour I de 1 à 5 vers, répéter, écrire, saisir le titre de la chanson, numéro, carré, lire T de I, T1 de I, jusqu'à FN, on a les conditions, qui n'a rien à dénoncer, vérifie. Donc, voir ça, on a vu, car, voilà, on a certainement, car sachant qu'un titre est composé uniquement par des lettres alphabétiques et des espaces. Donc, condition à réaliser, je ne tape pas. Qui fait-je? J'ai eu les mêmes. Donc, là, on a votre bien de cœur pour, fin pour. Il y a un fumage de 1 à 5, ou un de cœur 5 éléments. ولهنا علاش عملنا ريبيتي جوسكا خاطر عطانا كونديسيون اللي خرجناها سو فورم دو فونكسيون باش نفسروها لهنا
conditions et les chasseurs de mer. Et chaque fonction en vérif CH chaîne booléen J compteur avec l'olire répéter J J plus 1 jusqu'à non majus CH de J dont A Z espace où J égale long CH. Vérif majus CH de J dont A Z espace. B. نحن عنا نو خلنا فيه نختار حروف كيف ما جينا نحن مش نفسرو كيفاش يعني ا ا ال ان grand T espace A majuscule B majuscule CH de J. Allez, je suis en train de majuscule. على خاطر نجم يكون عندنا دي لتر مينيسكول وماجيسكول في الاسم مقبول باهي والا اسباس اختصار اذا استعملنا كبيرة شو نقولو نحطو في لتر مينيسكول وماجيسكول حاطينها مينيسكول ديريكت يعني X و F معناته هو بشي الكل هذا شو اللي ما يذكر اللي معك X grand L N F A ب هنا نختار هذه مثلا تكون اي خليها اي خاطر كان باش يكون نيميرو ديريكت باش يخرج هو ب لهنا ماجور سي هاش دو جي دونك اكس هنا عن اكس نكملو اي تعدد كمل ال كمل ان موجود كمل اف كمل ا اسباس عن اسباس اذا نكملو ا مجهول كملو سي بون صرنا لون سي هاش في كملنا كونتور جي يقف ونص للاخر دونك يتعدى مي وقتاش نقف وما تعداش وقت يكون عنا نو مثلا هذا الاليمون الثاني كان يكون نيرو يكون نيرو ولا سلاش ولا حاجة كده يكون هنا عنا ان اوتوماتيك لهنا دي حولتها انت الماجيسكول تعمل اوكي بقى هذيا ماهيش في A, Z وإلا إسباس دونك بشيق يخش B بيريف ماجيش سي هاش دو جي دون A, Z إسباس فان بيريف هذه الفونكسيون بيريفيكاسيون
Vérifier si une chaîne est composée uniquement de lettres et des espaces. Et que réfléchir un programme à s'améliorer les grands problèmes. B. Kamena, le module chanson. Donc, saisir, répéter, écrire, saisir le nombre de participants. Adish, le participant Rana. علاش عملنا ذاكي حتى هو بالنار تاعنا قالك سيزير لو نومبر دو بارتيسيبون ان دون 500 سهلة برشا هاذي نعاودلك بالموضوع في فورم دو كود شنو يعطينا يعطينا ريبيتي جوسكا ان دون 500 بير ان انتو تي كاش دخلوا 201 شق نو يقول لي عاود حد نعطي النيميرو 25 لسون بي موديول سكور لهنا هنا باش يصير عندنا نحنا تابلو هذا قلنا تابلو تي ان دو ان تي ان في 5 اليمون هذا اربعة خمسة هذا تي ان تي دو في 5 اليمون هذا تي دو هذا التدو عندك لهنا من الاول بيان سور تي ان قلنا شنو فيه لي نون دي شانسون نحنا مش باش نهتمو بالاسامي شنو مكتوب باش نهتمو بالانديس لنا هذا انديس شكاز هي عندها انديس معين هنا ان هنا دو هنا تخوا هنا كات هنا سانك فوالا انتي شنو باش يصير تي دو ساعة اللي فيه سكور من اللول باش ياخدو كلهم زيرو لازم دخلو كل زيرو كي مثلا يكون عنا نيو مختاروه حتى مرة شنو باش ياخد شيخ زيرو وحتى كان يكون عنا نيو مختاروه مرتين وثلاثة انت كي بجي باش تحسب بتزيد على اساس شنو لازم تعمل انيشاليزاسيون في الاول هادي بوغ لينيشاليزاسيون من الاول نعطيو تي دو دو اي كل زيرو من الاول هنا كل باش ياخد صفر صفر كلهم زيرو Pour I de 1 à N faire, répéter, saisir le numéro de la chanson. Lire num jusqu'à num dont 1, 5. Pour que le mara, pour I de 1 à N, N chanson. Nombre de participants. On va chercher pour le mara numéro. Jusqu'à écouter le numéro, fait 1, 1, 5. Il y a un chercher à 3, 4, 5, 6, 7. سبعة كان يختار سبعة شنو نو تتعاود الغرفة ديالي هني قد دور الحلقة هذه يعني مثلا بو اي دو نقول مثلا اي عنا لهنا سبعتاش اي نمو ستاش اختار سبعة مش تتعاود اختار مثلا ثلاثة سي بون اكسبتي يتعدى تعدى اللي بعده تعدى ونمو 17 ok هذا شو معناته الكلمة pour i de a à n faire هذا شو معناته b عندي كل ما هو يختار نيميرو لهنا t2 de l'homme الرقم اللي اختاره لهنا جي للكاز نتاعو في النوم في التابلو 2 نتاع السكور وتزيدو 3
مثلا صم مثلا عن مثلا عندنا ال participants 2 اختار 4 شنو يصير؟ يعني يفتحوا 0 مع 3 يفتحوا 3 بعده participants numéro 3 اختار 5 يعني يفتحوا 3 0 plus 3 تولي 3 يعني اللي بعده اختار مثلا 4 مرة أخرى دونك تولي عنا 6 زدنا 3 اللي بعده اختار مثلا هذه دونك اختار نيميرو 2 دونك في تي 2 جي 2 2 للانديس كله على الانديس نخدم ورانا وتزيدها فاميكا ثلاثة مرة أخرى زيد فما شكون اختارها مرة أخرى مثلا في الأخر زيد ثلاثة تولي عنا في المجمل هنا وزدنا ثلاثة مرة الأولى ومن بعد كا ثلاثة مرة الأولى بعد ثلاثة مرة ثانية شنو نشتغل تعطي ستة بعد تسعة هيك سكور يمشي زدت مرة أخرى ولي عندك دوز كل مرة نزيدو ثلاثة سكور هيك يعني مثلا خذي ثلاثة وقف نخذي حتى شيء ولا عندك لهنا فما دوز اللي مو خذي ونفس تخوا تخوا لنا فما شكون خذي دوز هذا باش يجي الأول يعني الترتيب بعد شرط هذا الجي الأولى بعد هذا الثاني بعد هذا بنفس الترتيب وبعد آخر واحد يخدا زيرو فوالا سانسكور بي تو تجيو للتخي تخيي فار تي دو تاب دو فار تي ان تاب ان بو اي دو ان ان كاتر فير Pmax, Fn fonction, position max, et T2 de I. يعني نحن فما فونكسيون باش نلوجو بيها على position max تاعنا. Si T2 de Pmax différent de T2 de I, alors c'est permutation. يعني. شوفوا نحن الفونكسيون هذه بوزيشن ماكس شنو كيفاش نخدموها دي فونكسيون بوزيشن ماكس تي دو تاب دو اي اونتي بي ام اي بي ام هي بوزيشن ماكسيموم دونك بو جي دو اي بلس ان سانك فير سي T2 de PM passera à T2 de J, alors PM reçoit J. Fin si, fin pour B. On a l'air qui n'a pas de position maximale. Supposons que la position maximale est I. Ok, on a l'air qui n'a pas de position maximale. I, t'as dit, on a l'air qui Fn position max T2 I. I في المودول تخيي. I لهنا تاخد ملول A. دونك لهنا position max par default هي A. باهي pour J de I plus 1 تقارنو مع اللي بعدها يعني. J خذت I plus 1.
دونك عندك بي ان اي اي هي هي الكاز الاولى، انت باش تقارنها مع شنو؟ مع اي بلس ان، مع تجي تاخو اي بلس ان، هذه اي هنا وجي هي اي بلس ان. À 5 fer, si T2 de Pm, à seulement T2 de J. Ken Heli, on a seulement Heli. Je n'en ai pas. Pm reçoit J. Je n'ai pas. Je dois les positions maximales. Maad, je suis Heli, Lola. Je dois les Heli. Reçoit J, lié champ. Lié I plus 1. Voilà. Et car la position max. B. Pour aller avec les mihatina 4. Pour I de 1 à 4. Khater fellekhar. J donné à 5. وهي أنا كيفاش نلقاها أصلا؟ هي 4 بلس 1 آخر حاجة، آخر إليمون هو 4 بلس 1 اللي هو اللي نكتبناها 4. دونك سي تي 2 دو بي ماكس ديفيرون دو تي 2 دو إي، ألوغ كان تكون عندك تي 2 position maximale مختلفة à T2 de I مش هي معناتها الماكس تطلع الأخرى، شنو باش نعمل؟ باش نعمل بيرميتاسيون. لكن هذه جات هي هذه خذات مثلا بوزيسيون ماكسيمال، شنو باش يصير؟ يصير هذا اللي نهزو لهنا نجيبوها لهنا. كيف نعملوها؟ بيرميتاسيون اللي هي ديما نستعمل فيها باش نعملو بيرميتاسيون لي دو تابلو، في تابلو تي ان في تابلو تي دو مرتين. هاي هنا عنا بيرميتاسيون لي تابلو تي ان، و لهنا عنا بيرميتاسيون لي تابلو تي دو. على خاطر هما مربوطين ببعضهم لي تابلو، هذا مربوط بهذا، إذا نديت لي هنا خاطر السكور لي ماخدتو تي دو دو أن هو يمثل الشونسون لي موجودة في تي أن دو أن، إذا نديت مربوطين ببعضهم، يعني لوجيك أنت كان باش تبدل الترتيب في التابلو تي دو تبدل الترتيب فيه لازم تبدل في الترتيب في التابلو تي أن، شو قلت ديما كل سكور متاع كل شونسون تابع. تبع الشانسون هي ما تجيش معناتها انت تبدل هنا الترتيب هنا وتخلي هذا هو بيدو، ما عملنا شيء هيك، تولي زيد دخلتها بعضها، يعني اعطيت السكور مثلا متاع الكات اعطيته للسانك وكا عوديته بعض بيه. دونك عنا اوكس 1 T2 Pmax الميثود تري فصلناها في الفيديو اللي قبل هذا نفصلها مرة أخرى تو. دونك كيفاش تعمل ما بين دو زيلمون؟ يكون عندك مثلا ب وما يكون عندك 3 كازا كي لازم ديما تحط عندك دو زيلمون اللي تحب انت تبدل بيناتهم اللي هما اكس ويغريك، هنا عنا هما تي دو بي ماكس و تي دو دو اي، اون جينيرال نقولو عنا دو زيليمون اكس و ايغريك و ديما بدينا نحطو فاريابل بوكس نسميوها
يكون عندك أكثر من فيغ نوتاسيون، تولي تحط نوتاسيون أوكس أن أوكس دو. نحن ديما شنو نعملو؟ ناخدو الإليمون هذا قصوى أوكس معناتها هذه اللي هنا نفسخوها لهنا هذه نفسخوها كي وتجي لهنا تزوالها الأوكس لهنا تولي عنا إكس ومن بعد دي دو دو إي معناتها هنا تبعتلنا إيكغيك نهزوها لهنا فيت بوزيشن تي دو فيت تي دو دو في ماكس ومن بعد الأوكس لهنا اللي هو ولا فيه إكس نهزوه إلى الإيكغيك وين كانت الإيكغيك إيكغيك صايد نقلت شات لهنا هذي ولات فارغة دونك تجي لهنا الإكس فوالا هانا قلبنا تبع انتي الفلاش لهنا تجي لنا تشوف مثل هنا اللي فينا بيها هاكا دينا بيها لنا كيف لنا في الاخر عندك الاوكس مربوط على بعض كيف كيف لهنا تي ان دو تي ماكس فوالا تي ان هنا والاوكس دو اي في الاخر ترجع له بلي في الشيما هو كيفاش اللوجيك خدمنا فيه في كل بيرميتاسيون اي بيرميتاسيون عندك تخدم بطريقة هذيا فان سي فان بور دونك فان سي يعني فان بور قلنا لنا علاش اخترنا كات الكونتور هذا خاطر انتي من الاول باش تبدا بالان الآن يتقارن مع هذا مع اللي بعده بي بلس آن وفي الأخر باش تلقى روحك ما بين كاز هذي والأخرى وانتي زايد آن دونك لهنا تنقص تحط كات هي باش تقارن آخر واحدة وصل مثلا جي للكات سي بون باش توصل جي اي توصل للكات دونك صاي جي وصل لسانك خاطر جي هي اي بلس ان دي قدم باهي موديول افيشي تو شنو هو افيشي نيجي اها قالكو لو بروغرام افيش لنا لنعطانا لو بروغرام افيش لو كلاسمون اي Rang 1, rang 2, 3, 4, 2 points avec. تحترم الكتيبة هي تعمل افيشاج كيما مكتوب. دونك هاكا الميزة قال افيشي. على ذيك عندك في الاخر موديل افيشي. ديف خوك افيشي تي 1 تاب 1 نسحقو التابلو 1 والتابلو 2 écrire le classement et rang reçoit 1 écrire rang le point T1 de 1 oh ça y est خاطر عنا le tableau منظم نظمناه هنا بالمودول تخي عملنا تخي نظمنا التابلو دونك شنو نعملو الافيشاج pour x de 2 à 5 faire 6 اما عنا كونديسيون يكونوا تي 2 دو اي موانز 1 ايغال تي 2 دو اي يكون عندهم نفس السكور هذه الكونديسيون دو سكور شنو يصير الوغ اكريير الفورمول
C'est un de j'ai le rang. Sinon, rang yakhdh rang plus 1 قدم رون واحد آخر écrire rang T1 de I spansi من الأول باش نعطيو initialisation rang يخد 1 ويخد أول إليمون وبعد كي نقارنو الإليمون الثاني بالأول كي نقيناهم كيف كيف نحط فيرجول ونزيدو بجنبو الإليمون الثاني كي ماهمش كيف كيف نتعداو الإليمون على ذاك احنا خرجنا لهنا الآن واحد كي مش كيف كيف نتعداو الإليمون اللي بعده كيما مش كيف كيف نتعداو الإليمون اللي بعد سينو هاي سينو و غون يخو غون بلوس أن بالطبيعة كله في البوكل فوق لهنا دونك حتى باش تعلم مثلا للثالث ويكون الرابع كيما الثالث باش تعمل بالبول وتجي بحذاه إذا ما عندك فان سي فان بور فان أفيشي دونك أنا لهنا بور لي نوتاسيون عندك ديفيرونس تعملنا هاكا كيفاش لازم تكتبها تحط أصغر وأكبر الأخرين زادا كيفاش لنا هاي استعملناها لهنا ديفيرونس كي معناتها ديفيرون باهي هكا نكونو كملنا البروبليم ان شاء الله يكون واضح ومفهوم حاولوا تشوفوا زادا لي بروبليم الاخرين ويعطيكم الصحة ومتنساوش تعملوا سبسكرايب سلام